بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. كبجمو جالتمو بلويوكي يا مسلمة بكجرتن هندتي نجاها في رحمة ربي سنيفوا أردانتنا متدرين صدركا قيالين كرنن باتي ذي الحجات قيالي بري الراهي بفهدون واحدون ربي سبحانه وتعالى الدسي تاسسي صدركا هدو كبدي جتشار خيري هدو تسيخي سجرا جتشارا وان كان الراهي قبابنا هندبن. عن عبد الله بن عباس رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام، يعني أيام العشر. قالوا يا رسول الله ولا الجهاد في سبيل الله؟ قال ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله ثم لم يرجع من ذلك بشيء. عبد الله المعباس ربين إسان لمن الرايو هاجالتو نجل نبي ربي نقاح فرمان نسان الرهاجراتو جراني جل. ما من أيام قيوت الراهي قيوت دلقون ققارين كيستي فلتمتو تاتي تجرى ربي برتي قيالي كرنن ذو الحجاتي جراني جتشانا. قالوا يا رسول الله ولا الجهاد في سبيل الله؟ صحابني نقافة إرقام ربي نقاف رمان نسان الرهاجراتو يا إرقام ربي جهاد الرلي جالتي قيولين تنين جاني قافتني جنان نبي ربي نقاف رمان نسان الرهاجراتو نجران إيان جهاد الرلي جالتي يو واتكته ملي نما جهاد بهي جري كبين يساتي في لبو يساتين بهي واتكونو هندي بين يجارة كأچت شهيدة ايها في يجارة كبين يساتي في وريساتي كبين يساتي في لبو يساتين بهي كهندي بين يوتا يجم. ربين قيوتا تنين سبحانه وتعالى نكا كتي يجار ربين قدان سبحانه وتعالى قلته قيوتا تنين كتي يجار قرآن ساكي الساتي مال جري والفجر وليال عشر. ليالي عشر تبانا منتي قيوتا قرنان ذو الحجاي تناجتشان قيولين تنين واحد دوف كيستي قبت إسي خيساهي قيا عرفاتو كيستق أرقما جتشان قيا حجي قدوتا تاتي جتشان كربين سبحانه وتعالى إسي خيسا دلي هدو قبروت ساتي فرارمو جتشان كيسا خيس ربين سبحانه وتعالى قبروت هدو إبدراهي بلس باسو جتشان. أما اللي إسي خيستي قيا نحريتو أرقما قيا قلوم ساجتشان لقول النبي صلى الله عليه وسلم نبي ربي نقاح فرحمن لسان الرهاجرات ونجرا: إن أعظم الأيام عند الله تبارك وتعالى يوم النحر ويوم القر. قيان في الأتم ربي قد سبحانه وتعالى قل الله والتبرتي تهي قيا نحريتي في قيا قريتي يعني قيان قريتي جامتي إسين قيا لمتا قيا قلومسا الراهي تتاتي ماليف قيان كن قيا قر وانت جامتي في قيا حجاجonni hajji isaanii geessanii deebi'anii mina qobatanii akkuma beekamu guyyaaleetannin keessa jechaadha. guyyaan dalaggoo hajjiin rabbiin subhaanahu wa ta'aalaa tokko utubaalee arkaan islaamaa irraa hitaate arkaanni hajjiidha ka akkaan guddaa tahee isii keessatti raawwatamuu jechaadha. cibaadaan guyyoota tannin keessatti dalagamuun jaalatamu filatamu maal akka ta'an irraa dubbannaa jechaadha. كمسلمني كموهو خيستي أجري بربادة نسر جرات الراهي دبن. اسم مالدا أبا ربين سبحانه وتعالى إساف لافسي حجي في عمره بياليك النين كيس دلقون أكام في لتمار أجرو بري الرجام. أكما حديث أبي هريرة صحيح كيستي أن النبي صلى الله عليه وسلم نبي ربي نقاح فرمان نسان الرهاجرة نجرا: العمرة إلى العمرة عمر الراهي حق عمراتي كفارة لما بينهما. عمران راي حق عمراتي عمران قرأتمتو دليوان جدو عمره لما نيجر تتنا ربي سبحانه وتعالى نما فرار ما جتشان. والحج المبرور حجين كل تاتي توهين دليل أولهم مكيني ليس له جزاء إلا الجنة. ربي برت سبحانه وتعالى من دانسي جنة جنني جتشان. أما اللي ور عرف إن أبتني في سومنون كجيل ما لا جتشان. نبي ربي نقاح فرمان نسان الرهاجرات مال جراني صيام يوم عرفة
صوم قويا عرفة أحتسب على الله ربي خير رهي خجيل أن يكفر سنة التي قبله وسنة التي بعدها جرى النبي ربنا غفر عمن نسان الراجل صوم قويا عرفاني خجيل ربي خير دلي وقا دربتيتي في سي وقا رفتول أكنو فرارمو خلال جاني خناف guyyaan kun guyyaa akkaan filatamaa ta'e soomaan dabarsutu nurraa eeggamaa jechaan ammallee wanti guyyaalee kanneen keessa dalagamuun akkaan filatamoo ta'irraahi tawbaadha gama rabbii keennaa subhaanahu wa ta'aalaa deebi'utu nurraahi eeggama jechaan gabrichi kamuu dilii irraahi kabiliisa ta'e hin jiru carraa kanatti fayyadamee dilii dalagu san dhiisee gara rabbii isaatti subhaanahu wa ta'aalaa tawbaa qulqulluudhaan qalbii qulqulluudhaan deebi'ee araarama kadhatutu isarra jiraata jechaan isii keessa ammallee istighfaara baay'isutu irraahi eeggamaa akkuma san salaatallee jamaa'an salaatu du'aa'ii illee gochuu kunran duraa baatii dilhijjaa keessa dalagaman irraahi guyyaa nahariidha udhiyyaa qopheeffatee udhiyyaa gochuutu isarra jiraata jechaadha akkuma Anas ilma Maalik jedhe رضي الله عنه مال جده ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أملحين أقرنين ذبحهما بيده وسمى وكبر أنس بن مالك مال جده نبي ربي نقاه فرمان نسان الرحاجرات أضحياه قده مالي دان قربي لمن أما اللي وانت في الاتمان بري مالي دا صلاة عيدا اللي صلاة راجد بهني من فتني تتول فتني dalaguu ibaada karabbi biratti akkaan jaalatamtuu taate hedduu dalaguutu nurraahi eeggama akka sadaqaa baay'isuudha akka quraana qara'uudha keessummaa simattee keessummeessuudha akkuma san ammoo rahima kan kee sufuudha rahima kan kee gaafachuudha akkuma san ammoo arraba kan kee dilii irraahi hamtuu irraahi seeruudha akkuma san ammoo abbaan rabbiin isaa laaffisee jedhe haadha abbaa isaatti tola ooluudhaa fi akkuma san ammoo qira'aatii quraanaallee isii keessa xiqqaattee buusutu nurraahi eeggama dalaggoon hajjii baatii guyyaan kurnan tanniin keessa dalagamtu dalaggoo akkaan jilatamtuu taate jarraa kanatti fayyadamuun nurraahi barbaachisaa jechaadha har'aan tanaa fi asumarratti goolabnaa wa aakhiru da'waanaa alhamdulillahi rabbil aalamiin وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته. دعاة للهدى دنيا ودينا على منهاج خير المرسلين وبالحسنى نشق سبيل رشد إلى جنات رب العالمين.